شاهه جا ۽ ٻين کي به کپي ته ڪيترا به شوقين ويٺا آهيو، هر قوم جا ماڻهو ويٺا آهيو، انعام پهلوان کي رکو هوشيار. واه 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 نديم ملاح. سرتيون دعا ڪيوم اڳيان شال وڻان، ڌڪاري نه ڇڏين نه ٿم عيب گهڻا، ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾. سڀنن کان پهرين ته هتي جي سڀنن رهواسين کي، سڀنن قومن کي، سيدن ساداتن کي ۽ هن الله جي ولي جي مريدن کي، عقيدتمندن کي مون ناچيز پهلوان اياز علي شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. الله سين اوهان سڀنن کي عزتن سان نوازي. هميشه توهان هن ميڙي کي چمڪايو آهي. هن ميڙي جو جڏهن کان بنياد رکيو آهي تڏهن کان وٺي هي ميلو وڌندڙ آهي. الحمدلله توهان سڀئي ڳوٺاڻا ساٿ ڏيو ٿا، آس پاس جا ماڻهو ساٿ ڏيو ٿا. اسين سيد برادري اوهان جا بيحد ٿورائتا آهيون. پر جي ملاکڙي جي اوهان کي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو اسان کي. مولا اوهان کي سلامت رکي. پر نه اڃا به تاڙي اهڙي جو ان تاڙي جي صدقي ۾ پاڻ سڀنن کي مديني واري جو ديدار نصيب ٿئي. تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره پنجتني 1.25 نعره حيدري. مولا سين اوهان کي ڪروڙ عزتن سان نوازي. ائين ڪو ميلي کي چمڪايو ۽ هي سال ۾ هڪڙو دفعو ميلو ايندو آهي ۽ سڀنن پهلوانن کي ڀائيندا به آهيو. ۽ اسان يقين رکون ٿا ته هن سال به توهان سڀنن پهلوانن کي ڀائيندا، مولا سين اوهان جي روزي ۾ برڪتون نصيب فرمائيندو. واه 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 بس ابا سجاد ادا راهو ڪهڙا ڇڏ هنن ۾ اڳي ئي ڪونهي بس ٻڌن اهي وري اسان کي جنا پڄاڻو پوندو هيو ابا صحيح ٿيو ڀائي. اهڙا مهربانيون رئيس اقبال رند بلوچ جون جنهن رند برادر منهنجي مٿان 1000 روپيا انعام رکيا وڌو ٿورا ٿيان ۽ 500 روپيا انعام انهن جي لاء موڪليو آهيان اسان جي انائونسر جي کي پارت آ اهڙا ڪير برادر هڪ رئيس اقبال رند بلوچ صاحب جن جو 1000 روپيا انعام غلام نبي شيدي مٿان ۽ سائين علي احمد شاهه جا 500 روپيا سائين 500 پورا ڪر. 500 روپيا غلام نبي شيديء مٿان 500 روپيا منهنجي مٿان سائين پيرو شاهه جا. واهه ڙي پيرو شاهه وڌا ڪجهه انعام کي. سائين شيرو شاهه شيرو شاهه شيرو شاهه جو 500 روپيا.